البقرہ آیت 276. یمحق میم ہا قاف، یربی را با واو، یحب ہا با با، اسیم حمزہ سا میم، اقام قاف واو میم، اتاو حمزہ تا یا، الزکاۃ زا کاف یا. بقرہ آیت 278. اتقو واو قاف یا، وزارو واو زال را، بقیہ با قاف یا، فاذنوا حمزہ زال نون، بحرب ہا را با، تبتم تا واو با، رؤوس را حمزہ سین. سورۃ البقرہ آیت 280. اسرۃ عین سین را، وناظرۃ نون ظا، میسرۃ عین سین را، تصدقوا صاد دال قاف. 281. ترجعون را جیم عین، توفی واو فا یا، کسبت کاف سین با.